من تقرأي بحال نجر يرلن بعلم معناته تقرأي بحال هاجر يرلن من كان من مسراتسي هاجر زبحال نجر يلي كمالت هيكون إرترا خم هاجر إرترا ونت كماننا أبزق على زينا بس مثلا إرترا زبحال زي قلنا تحلو إرترا زبحال من النت قلنا يكون ناتنا باندير لنا نعباد حوي إرترا ولا هاي تبع نصها أنا من نتاي تقرأي تلك صباحت من قصة هذا قلنا كاسع واحد نقدر نسوي حياتنا عندنا الساعة يا إثيوبيا حواتنا أيوم تقول ما في الصمي سماعنا لا حاول نسوي له لما درخ حسنا نقول لنا أبوي اللي من قد استعيزي إذا ترشيب كم زي تجميران راب خم زي أخذ قصل الله مالك أبان ودم هودين يرون أبان منجين يرون ويبكالي من كسر حدين يرون ينفلت كافلت أو من قصة واتس جبر زخونة يخون سراويت من قصاص كي جبر نافلتكو تاريخ سرح جانو حدا إيه لي زامن أنا بعلم دك اسمرا خنكم وي كتما عبيهم كمان ولا حنت تحشونا قريب كتما نشتاج أني وادي فلت وده حجر سب مخانجن أيركبن አላት ፈላጊ ቂም እና ጥላቻው እስከ መግባት ሁለት ጊዜ ብታስቡ ይሻላል أبيني شعبيا تزوجتسي انتي إن عناتي تسجمنا نعدي كده بحرك كلا خليز بالتقالة ساين تلي بزرجنا حمر وروشة كمان أنقذ كاتبو باني سلام تعنا هبلي كما ياللهم كما يتقنيو كبرات في تواتن تختاتل تشدن رياكتس وان جاير مسجن أنا بوجني جزيابير مسجن سلام عليكم نسخاتكم كم زخماي كم تهلو بعد مدو تسفاي أبصرحكم أسعدت أو مسبيت سبكم دما أجاف قر سلام حجوس دستا بهتا خور سكم على فمنيتين لا تمنخو سبسكرايب لايك كومنت شير بمقباركم لتتابعونا كلكم مسجينا زنبور رئيتو تاتلو MSM لاف زبل كتنتن عقمية بالكان نايل بخائخا تزارب زلخا برقيدنا حمدو حالفتهم بعلوم نتقرأينا تقاليسنا إلوم حجي كم زمرز كايا سميع خان تزيكوينكا ويكا أنسخائخا لبخا زبالك أنا قرسي كم حالفتنا برقيدنا حمدو استزاربو تبل زلخان بر نحنا نتقرأينا تقاليسنا قالسناس تقرأينا غد سعر راحيو نحنا إرتراويان أيكونان نتقرأينا تقاليسنا إرتراويان أيكونان تولدنا بصور إرتراونات أيكونان عبتقرأينا تولدنا عبينا ودك كلي بحال إلو استزارب سبيل أنا خك قال سنتلخو ما ننتي تخبر اللي أنت تقاليسه شجر يقولون يل تقاليسون ناتك أتفقت مالتي نايم اسمع قد تخفتتك أتسألنا نبيعته مايك ميرون دا أبنايك قال سيخ الله أبينايك قال سخ الله نسخاد أمت كل زي بالك مالت ميرون تحل أنت زحل بمانك قلب زبحالي مالتي نقول لي خسر زي اللي زاسيت بقى زي مالتي تخك لي خيز الله مالتي نسخو تعمم مدحني حوشدن نايب حقي اتسقم زسدمم اكو كاب اتزقرم زسدمم اكو كاب منتهم حاديمهم كلل زبلو زلو يو لايك جير لي له مالتي يس عامه تخكي هذا اللي مالتي ولا انا يكون كل اليوم تم كلهم زهادمو اتزقرم زقرم بريزيدنت سياس افورق نوع التالي لزغلص مالتي تزدمم تزسدمم ግን ቶም ትግርኛስ ቶም ተጋሩስ ትግርኛ ምጽልኦም ቶም ናቶም ቋንቋ ሰብ ቋንቋ ዝኾኑስ ምጽልኦም እዩ ኮይሉ ወቃዚኮ አፎም ሰነገረ ዘረባይ ነይሩ ባይዘይ ናምና ሎም አንተ ቪዲዮ ክንሰግሪና Welcome to Shitten Reacts 1 እሺ حنت تجرمن ነገር ከነግረኩም እሺ حبشاسي ንምንታይና ለጥዕመልና ላይ ንخدን ጻዕዳ ተሞቻትና ነሃለይትሲ አይ ዚ አመርስ ሓቲት ጻወሪ ድብን ለለ ከለርኒ እካዶ አረ ድብን ኢልኩም ጥፉ ከጽሪ አየልኩም ዛተ ጥዕመልኩም ለይት ገዙ ጻዕዳ ካልሲና ደለኻ ምዛት ገብራ ጫመምዛት ገብራ خدን ጻዕዳ ካልሲና ጥዕመልኩምስ رسحتي تخلي توهيل تسلم لي جزء حراي بس طرح يكون مالتي كلر كومبينيشن من البات كلر هرمن حردات ماهر كوينكي صعده خدان كمزي نيوترال زخونه كلر تقوينو من البات جريش جراج اجر كم عينت نجر جري زخونه كلر ወይ ድማ መብዛሕቱ ግዜ ሶሊድ ከለር ተዘይኾን ይخدان ዝምረጽ ማለት ብዙ ሕብርታ ዘለዎ ከለር አይምረጽኒ ሶሊድ ተዝኾን ኳይ ሕሽ አትሊስት ማለት ይፈድድ ዝኾነ ነገር ንምንታይ ንሁሉ ግዜ ሲ ፋሽን ኮይኑ ክጽንሕልካ ኢሎም ሰባት ዝዛረቡ ከም ዝወልከ ግን ናትና ፉሊ ነገር ኣለና ኢሕና ምክንያቱ ንፈልጥ ኢና ሕና ብሉ ኮላር ወርከርስ ዝባሃሉሎ ዋይት ኮላር ወርከርስ ዝባሃሉሎ ብርሃጽ ሽግር ኣብ ስራሕ ዝውዕል ሰባት ሲ ጻዕዳ ክዳን ተኸዲኖም ሙሕድሕድ ዝወደቀት ርስሓት ስለተርኢ ማለት ጻዕዳ ንጽህና ህሊና ፒዩሪቲ ክላሪቲ
ገለ እዩ ዝውክል ኣብ ኣእምሮኻሲ ንጹህ እየ ምባሊ ዶክተር ሪኽ የደልኺ ጋቦን ተኸዲኑ ገለ ጋቦን ተኸዲኑ ገብር ተሎ ማለት ይኸም ልክዕ ንሱ ማለት ጽሩይ እየ ማለት እዩ ፒዩሪቲ ገለ እዩ ዝውክል ካልኦት ከኣለው እዮም ሕጂ ንኣብነት ብላክ እንድሕር ኮይኑ ጀስት ላይክ ዲስ ዋን ማጀስቲ ጀስት ማጀስቲ ፓወር ማለት እዩ ጽቡቕ ዝበል ነገራት እሲ ዘለዎም ከለራት ኣለው እዮም ብትርጉም ደረጃ ኣይትጸረፊ ወይ ፍለጢ ወይ ትረብሺ ጽቡቕ ግን ናይ ሓበሻ ርእይቶ ይተቀበል ሃገረሰብ ኢልካ ኣይጽረፍን እዩ ሃገረሰብ ኢልኩም ኣይትጽረፍ ሕዋተይ ማዕረ ደቂ ስመራ ኾንኩም ወይ ከተማ ዓበይኩም ካባና ወላ ሓንቲ ትሕሽዎ ነገር የለን እኳ ዳ ብግምጣልስ ዝኸፍአ ማለት እዩ ወዲ ሃገረሰብ ጸጥ ቢሉ ሓዳር ይገብር ደቂ ስመራ ከኣወሊዶም ደቆም ይደርብዩ ማለት እዩ እዚ ሕጂ ንኹሎም ኣይኮንኩን ዝብለኹ ግን ኢን ጀነራል ማለት እዩ ደቂ ስመራ ከምንታይ ይርከቡ እንዳ ቢራ ይርከቡ ደቂ ስመራ ይርከቡ እንዳ ሽጋራ ይርከቡ በቶም ወዳተና ማለት እዩ ወዲ ሃገረሰብ ግና ምንታይ ይርከብ ጻዕራም ሓርኳት ፈታው ስድሩ ፈታው ቤተሰቡ ፈታው ደቁ ፈታው ሓዳሮም ተቀላል ዘላ ሚኒንግ ሲ ወዲ ሃገረሰብ ኢልና ዓይን ተጸሪፉና ማለት እዩ እንኳዕ ደስ በለኩም ሕጂ ኣነ ዕባይ ሃገረሰብ ውላድ ሃገረሰብ እየ ብጣዕሚ ኢኻ ደስ ዝብለኒ ማለት እዩ ሃገረሰብ ምዕባየ ምውላደ እዚ ማለት ምስ ማንነት ዘተሓዘ ነገር ይኹን ሃገረሰብ ዓብየ ማለት ንጸገማት ካብ ነዊሕ ጀሚረ ይፈልጦም እየ ማለት እዩ ምስ ጸገማት ወይ ከዓ ናይ ህይወት ሕደላኻት ብዝተፈላለየ መንገዲ ከመመጻጽኦም ማለት እዩ ኣንፈቶም እንተይሰሓትኩ ናመከትኩ እየ መጽየ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ብርቱዕ ፐርሰናሊቲ ዘለኒ ምናልባት ፐርሰናሊቲ ማለት እዩ ብትሕትና ሂዩሚሊቲ ሪስፔክት ንኻልኦት ሰባት ዘለን ዲግኒቲ ኣባህለ ዘለን ክብረታት እዚኦም ብምሎም ዓቂበ ዝመጻኹ እየ ማለት እዩ ስለዚ ሃገረሰብ ብምዕባየ ካልኦት ነገራት ብዙሓት ዝፈልጦም ነገራት ከም ዘለው እዩ ዝሕብር ማለት እዩ ካብቲ ኣብ ከተማ መጽየ ዝፈልጦ ፍልጦ ኣሎ ስመጻኹ ዝፈልጥክዎ ማለት እዩ ንሱ ከዓ ዝወሰኽክዎ እዩ ወሰኽ እዩ ዝጸላእኽዎ ይኮነን ምክንያቱ ናይ ህይወት ካሊእ ዳይሜንሽን ስለ ዝኾነ ንክምሃር ይዘኽኣለኒ ማለት እዩ ብዙሓት ነገራት ንኽፈልጥ ንኣብነት ብዛዕባ ኣተሓዛ ጥዕና ይክኸውን ይኽእል ኣካዳድና ይክኸውን ይኽእል ካሊእ እውን ዝተፈላለዩ ኣብ ህይወታት ክነብር እንተለኹ ዝጥቀመሎም ላይፍ ስታይላት ማለት እዩ ወዲ ሃገረሰብ ምዃን ግን ኣይርከብን ኣብ ሶሻል ሚድያ ዘሎ ሓበሻ እዋይ ኩሕሱ ብዘይካ ኢና ዓውፂኻ እሺ ዘይንሱ ክመስል ዘይተዓባቢኡ ዘይነበሮ ባህሪ በቃ ዘይገበሩ በቃ ስኢድ ድኻ ወዲ ሸውዓተ ድኻ ልክዕ በቃ ምሻሎ ጥስቲ ተጸቢኻ በቃ ሓጺባ ክሳዕ ዝውድእ ተጸበተ ባሂሉ ብሓንቲ ጥስቲ ምስ ጎረቤት ተቐባቢሉ እንዳሓፀበ ዝዓበ ብሓንቲ ስረ ናይ ንጎን ናይ ምሸትን ብሓንቲ ድቢዛ ምስ ዕዋቱ ተባሂሩ ዝዓበ ኣብዚ መጺኻ መን ጠስጠስ ኣነ ወዲ ስመራ እንዴ ኣነ ወዲ ኸረን እንዴ ኣነ ወዲ ተሰነይ እንዴ ከተማ ንሽታ ጨኒዋ ደይፈልጥ ወይ ንንግደት ወይ ከዓ ንስደት ቆጽ ኮለ ከተማ ዓብ ድረገጸ ባይዘወይ ሓንቲ ዲቪዛ ብምኽዳን ህይወት ክትመርሕ እንተለኻ ኣብዚ ኮንቲኒየስ ዝኾነ ስትሬንግዝ ወይ ከዓ ውሽጣዊ ናይ ሕሊና ኢንዱራንስ ከም ዘለካ እዩ ዝሕብር ተረዲእክዶ ማለት ኢንዱራንስ ማለት ካብ ምጥንካር ምብርታዕ እንዲ ማለት ጨዋዳታትካ ክብደት ሒዞም ንዝተወሰነ ሰዓት ምጽናሕ ወይ ከዓ ሓደ ከቢድ ክብደት ምልዓል ጥንካረ ይበሃል ንዑ ሒዝካ ንነዊሕ እዋን ሰዓት ምጽናሕ ግን ብርትዕ ብሕሊና ናይ ነዊሕ እዋን ተጻውሮን ብርትዕን ዘለዎ ሰብ ወዲ ገጠር እዩ ኣነ ምስ ወለደይ 10 ወሊዱ ፋዘር እንድሕር ዳ ሓንቲ ዲቪዛ ገይረ ተማሂረ ስናንሰንስ በቃ ማለት ምንም ማለት ኣይኮነን ማለት ተማሂረ ብሓደ ዲቪዛ ሓንቲ ዩኒፎርም ማለት እዩ ምናልባት ንእሽለይ ክኸብድ ዝኽእል ምሕፀብ ሲኢነ ነቲ ሽግር እየ ዝብለክ ዘለኹ ስለሰኣንኩ ማለት እዩ ምሕፀብ ሲኢነ እንተረሲሓትን ገለገለ ቴላትን ዝኸውን ይኽእል እዩ ግን ምስቲ ሕጂ ዝህልዎ ፐርሰናሊቲ ንዓይ ሞር ስትሮንግ ኣቺቨብል ዘይብፃሕ ነገር የለን ዝብል ብርቱዕ ኮንቲኒየስሊ ኣብ ስራሕ ኢንጌጅድ ዝኾነ ዓይነት ሰብ ንኽኸውንን ነቲ ሕጂ ዘለኒ ማንነት ከዓ ስትሮንግ ዝኾነ ቤዝ ወይ ከዓ ስቴፒንግ ስቶን ኮይኑ ዘገልግለኒ ነገር እዩ ማለት ስለዚ ወዲ ገጠር ብምዃነይ ወዲ ድኻ ብምንባረይ ዘይነበረኒ ብምንባሩ ምናልባት ሕልናይ እንተዘይመሊኡ ክሓሶም ዝኽእል ሓሳባት እንተልዮም እምበር እመንናይ ተእመንና ኣብዚ ሕጂ ሰዓት እዚ ኣነ ሕጂ ንኣብነት ምንም ዓይነት ነገር ኣቺቭ ዝገበርኮ ነገር የለን ካብቶም ዝመነዮም ብዝተወሰነ መጠን ከዓ ፈጣሪ ሓጊዙኒ ዝወፃሕዎም ነገራት ኣለው ብኣቶም ኣመና ሕጉስ እየ በቶም ዝተረፉኒ ነገራት ግን ካብ ሃገረሰብ መፅየ ንባዕለይ ንዓኣቶም ኣቺቭ ምግባረይ እሞ ዳርጋን ገለገሊ ወዲ ከተማስ ዳርጋ ቀዲመየውን ኣቺቭ ክገብሮም ማለት እዩ ምግና እንተዘይኮይኑ እዚ ከዓ ናይ ህይወት ኣጋጣምታትን ዕድላትን ብምጥቃም እንድሕር ዳ ጽቡቕ ቦታ በፂሐ ኣነ ኣዝዩ ሕጉስ ካብ ዝኾኑ ሰባት ሓደ ክኸውን ይዝግባኒ እንተምሰለ እንተዘየምሰለ ምምሳል ብጣዕሚ የጸላእነ ሰልፍ ስቲም ዝበሃል ወይ ከዓ ንስኻ ዘይኮንካ ህይወት ብጣዕሚ ዝድብረኒ ግን ሳብ ክንዲ ዝኣክል ኣይኮነን ግን ባንዴራ ወዲ ባንዴራ ሕሽካ እንተመጪኻ ይትዕልልና ሃምሳ ዋ ንዓባ ባንዴራ ኣብ ርእስኻ ርእያ ነይረ ትማሊ እዚኣ ገደፍ هلو سمعت قدف ناتنا باندير لنا زين باندير لا اكون هذا حالي قلفه نعباز حوي اذا لو هاي تبع نصها
تقول عنه على مالتي ناي بحق دي سربرايز دي خوينو زمان دي رازي اي تفلطاني لو نو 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 علتنا لاتنا ابيدي توليد انا جين دي خون زنبر كوي تاي ودي حلغلا خزخونه زمنه تقول حنصاص زخونه نابرا نيوزيكا مالتي تاي معات اغزيابيري قصلو ابوان از حلف بوانات قلباتات مسيم مننتي تግራዋይ زمنتي ኤርትራዊዩ እዚ አንተ ታምቱ ደለኹም ሕጂ ይፈት ሓደገኛ ምክንያቱ ዜግነት መንግስቲ ይዝበካ ካድገካ መንነት ዘድገካ ስብብልካ ወፂኻ ኣነ መንነተይ ትግራዋይ ተልካ ንጽባሒቱ መንግስቲ ታዘግነት ካስዕባ ለዝኹም ዝበሃል ነገር የለን ሓደ እቲ መንነት ትግራዋይ ዝበሃል ነገር የለን بعلم معناته تجري تبهال هاجر يلا رداني إيرتراز بهال هاجر لا إيرتراز بهال من نتالو إيرتراز بهال زيك النتالو فولس لوجيك أبوان مالتي مسكبرتا فولس لوجيك بريميس وان حاسوتيو نعو نمهاب استوهاب كونكلوجين كا حاسوتي انتاي مالتيو أبوي حانت نجر تردي أبتومالا مصابوي تردي دي إناني أنا نصوم تنخونا بتي انتربيو كوف زبلنا حقنا مزراب لعليون فليت أقليكم كون دينا يجيرون مسألة زحالفون بوسي كمزي شتتي لهم مسألة زحالفو تزي كوينو مالتي زي قلنا مالت سيتيزنشيب مالت منقستغ بكاز النجريو يا سيتيزنشيب دي ناتشوراليزيشن زبار بروسس አለው ባይበርዝ ፕሌስ ዝባል አለው ሜሬጅ አለው ማሪታል ስታተስ ዝባል ማለት እዩ በዚህ ቢልካሲ ብዙሕ መንገድ ከተረኽቦ ትኽእል ዓይነት እዩ ማለት ዜግነት ማለት አኳየርድ እዩ በተሓደ ወገኑ ኢኔት ዝኾነ ወይ ካ ኢንሄሪትድ ዝኾነ ነገር ዘይ ኮሙን ይኽእል እዩ ማለት እዩ እታ መንነት ትበሃል ግን እንታይ ኢሎማ ማለት እዩ ሓደገኛ እያ ኢሎማ ሓደገኛ ምዃና ተረዲኣቶም ንምንታይ ትክክል እንዲያ ግን እንታይ ኢሎም ትግራይ ዝባል መንነት የለን ምክንያቱ ትግራይ ትባል ሃገር የለን እዚ ማለት ዝኾነ ይኹኑ ኔሽናት ኔሽን ታይባል ኢትኒክ ግሩፕ ሲ ሓቢሮም ዝመስረትዎም ስምምዓት ኣብ መንጎት ብሄር ዘለዎ ማለት እዩ ማዕልታዊ ህይወት ዘርእይዎም ንጥፈታትን ንዕኦም ነቶም ንጥፈታትን ትገብሩ እንተለው ዘለው ስምምዓት ማለት እዩ ኦፊሻላዊ ዘይኮኑ ቃል ኪዳናት ወይ ከዓ ስምምዓት ነው ወለም በተሓደ ወገን ኦፊሻል ኣይኮኑን እዮም ኦፊሻል ማለት እዚ ትገብር እንገለ ይኮነን ካብ ኣፍና ኣፍ ዝመሓላለፉን ዘለዎም ኣፋዊ ኣታታቱን ስለ ዘለዎም እዚኦም ብምልኦም ሲ ናይ ግድን ሃገር እንተልይዎም እዩ ዝወሃቦም ስለዚ ተጋሩ ትግራይ ትባል ሃገር ስለ ዘይነበርቶም ትግራዋይ ዝባል መንነት የለን ዲስፕሩቭ ሎጂክ ማለት እዩ ኣብ አንድ ሃለወት ማለት እዩ ተጠቢል ያለኹ ባይዞይ ኣብ አንድ ሃለወት ሲዕር ያለኹ እንድሕር ዳ ተረዲኣትኩም ኮይና ኣብ አንድ ሃለወት ተረድኦም ሎሚ ከነረድኦም ኢና ጽባሕ እኮ ክንደይ ግዜ ከይሕልወና ንዓኦም ምክንያቱ ኤርትራ ከም ሃገር ኤርትራውነት ከም መንነት ኣብ ዘብላዕላ ዓለ ግዜ ኢና በፅሕና ዘለና ወርፂ ሕብንቲ ኤርትራዊት እቶም ኣብ ገሊኦም ከዓ ዝስማዕ ዘሎ ከዓኒ እቲ ህግደፍ ኣቦን ውሉድን እዩ ዝብል ከዓኒ ወይ ሻዕብያ ዝብል ከዓኒ እሱ እቲ ጥርዚ ውፅኢት ናይቲ ኤርትራዊ መንነት حبنتي إرتراويتي حبنتي شعبية خاني وشعبت بهرة واركلتها همان هو إرتراوز بحال زي قلنا تعلو إرتراوز بحال من النت قنا يكونن هاجراو من النت نتقوينو من علباتون ناشينال ايدنتيتي ندحر أخوينو كولكتيفلي اتناي حد بهرات زنبرة ويك بهرة سبات زنبرة أتحساسبا حدا كولكتيف بحدا زخونه نجار نتسوع عن تلو حبراو زخونه من ناورو نايس من معناي فقروت إيد حبيركا زول affection زول intention دليتات بومول حبيركا من بعد جبرو سلامة وهدوتاتن سممعاتن زيهم بومولهم تحاوي سميهم هاجراوي ايدنتيتي ويك ناشونال ايدنتيتي زبحال زمزو هاجراو زي كون ግን ይኽእል ምናልባት አይደንቲቲ ማለት በኔሽን ዋይድ ኔሽን ዋይዝ ኮን ይኽእል ስለዚህ ናይ ግድን መንነት ካን መምስራተሲ ሃገር ዝባሃል ነገር የለካ ማለት ኣይኮነን ሃገር ትባሃል እንተሎ ናይ ብዙሓት ኔሽናት ውጽኢት ኮን ስለዝኽእል ማለት ናብነት ዲና ወዚን ኩናማ ማሕበረሰብ ንሕረድ ኣወሲድና ግን ናይ ኩናማ ማሕበረሰብ ወዲ ኩናማ ኣብ ኤርትራ ኾነ ኣብ ናይጀሪያ ኾነ ኣብ ኢትዮጵያ ኾነ ኣብ ትግራይ ኾነ እቲ ኩናማ ዝባሃል ወዲ ኩናማ በቃ ናይ ኩናማ ማሕበረሰብ ውጽኢት እዩ ሁሉ ሳይኮሎጂካል ሜክ አፕ ተይተረፈ ኣሰራርሓ ፀጉሩ ሳዕስዒት እንተይተረፈ ወግዑ ዋጋጉዑ እንተይተረፈ ምግቡ አባላልዑ እንተይተረፈ ሞቱ አቀባብሩ እንተይተረፈ መርዑኡ ሓዳር አጋባብሩ እንተይተረፈ ብሙሉሲ በቃ ወዲ ኩናማ ናይ ኩናማ ማሕበረሰብ ባህሊ ኣለዎ ባህሊ ጥራሕ ኣይኮነን ኣመለኻኽቲ ሃይማኖት ኣሰዓዓባ ሃይማኖት ኣተሓዛ ኢኮኖሚያዊ መነባብሮ ንባዕሉ ማለት እንታይ ገይሮም ይነብሩ ዘላም ኮይኖም ድዮም ዝነብሩ ማለት እዩ ማለት ሰብክሳግም ድዮም ብእንስሳት ድዮም ዝመሓደሩ ብሕርሻ ድዮም ዝመሓደሩ ኢልካ ተሓቲትካሲ ኖ ዓፋር ንድሕር ዳ ኮይኖም ሰብክሳግም እዮም መብዛሕትኡ ግዜ እንስሳት ሒዞም ይወፍሩ ብእን ብጥሪት እዮም ዝመሓደሩ ትግርኛ ኸ ብሕርሻ እዮም መብዛሕትኡ ግዜ ዝመሓደሩ ብሌንከ ብሕርሻ ይመሓደሩ ብሕርሻ ዝመሓደሩ ህዝብታት እዮም እዚ ማለት ካብቲ ባህሎም ሓደ ኣካል ካሊእ ኣካል እዩ እቲ ምጭብርባር ነዊሕ እዋን ዝተሰርሐሉ ስለ ዝኾነ እምበር ሕጂ ድዋዕዋዕ ዝብል ነገር እዩ ማለት እዩ ትማል እውን ኤግዛምፕል ገይረ ምፅልኩም እየ ሎም እውን ብኤግዛምፕል ገይረ ዘሰንዮ ዘለኹ ነገር እዩ ፌደራል ፀዊዕኻ ኣትየልና
ፌደራል ንጽበ የለና ኢና ፌደራል ሃምዝተሃለ መንግስትና እዩ አንሕና የሆነ ምስ ዓድዋ ምስ ራያ ምስ ተንቤን ምስ ሽረ ምስ ዓጋመ ክንባኣስ ሓውና ወድነና ምዞም ልነበሩ ክልላት ኢትዮጵያ ለለው ኣይንፈላለይ ጭራሽ ኣይንሓሱ ያሕና ሃመን እሰይ ማለት عدنا الساعة يا إثيوبيا يا حجة وزي مسألة تزربا مالتيو قحدت إلى مسألة بعلى تزربا نحنا بإثيوبيا عندنا كسا حجي عدنا دم إثيوبيا يا أين فلالنينا مستم زلوا عشان بيعرفنا توم بتقرأ زلوا زيجاتات كم ديز جوهر زلوا وسي عشان بيعرفوا عبشرنا عب ريان الكفلالي معرب دوبو من الكهت فلياس مستم قالوا زلوا سلامي واتسأنا سلامه من قدنا نمرز يقولوا له تمن أسي كم يأخذ طريق بأخذكم وجن خكلني أنا يتمن أسيك تبهال زلوا زربا يا جن تمن أسي راح سلامه من قد إزمر سلز ولا بقالوا ندحر تزلوا منجستي كلتي يوم مالتي حد يوم كاب كلتي يوم حد يوم كاب زي ما حدار كوني غل كودو كوني غل حزون أو كينات نتأتيو زمان أسيزي تلك ما يمخوان ولا زيد اللي أنتولن عرفت كينات كأت خمس غل جن كل سوق فلت الله سلازي اتزرباس شجرة من ورن اتشجر تايو جمر سريق أزبل اليابا الدحريو جارن يرا تايد بحال بقل نيرات تدحريها تأثيراتها بقل لما جارت قوت نيراتها جاري ورك أتصعينا نيرات في الزرباء زي حزاتها مت يهزلا تما حتى محداج تبهال دلا نجرت ولدا أبهزب زلك أمنتنا يمسأن كيدي فطرو مجيج أو أم نقول تيم هزبات نطلع على نطلع زخونة جوانسي نعوم كعرق إيه لزقتو عشراو زخونة أكل زفطرو زهو وصان إن منت حندت إيت متوقع زي تقول قبل علي من هزبي إختك وسينا يتجارى لا مالي بتعم حاجة جنيا زبالة كايدا نتهزبي فحش إنجرحت تو سرحيا مالتيو تعق أولا خلتاهم يخم تعق أولا زقباكم جزاهم حدارون ودون بايزوي تأتيكم ما تشجرون وخلنا سلزي تلكمبر نعخدكم أراريم تزوسدهم شجري ولا نتهزبي زي جدس جن أراريمكم زي وصدهم مودعتو فلوت يتشجرنا في تزون ممتع أنا حتى زي السماء معلق نقرأك إثيوبياويان حواتنا أيوم تبل دحري إذا حزز تفترت نايس أنت تكونات ما في السماء يسمع معنا حواتنا تخوينهم هذه هزبي من ما يقول أناي هزبي تاقيرون لنا من دع قولنا كاوي تفطر ديهم تمن عسي وبوان تخكل دي تزرعوا مالتي تنايلوجي كما تخكل دي جن كابي تفطر ديهم تمن عسي زي مالتكو نحنا كاب حزب تقرأنا تفطرنا جن توسع مسأنا نحنا وصينا نتا إثيوبيا تبع العد قطيمنا لنا مالتي كمن عسي سلازي نحنا تناتنا حزب بملون إثيوبيا تقال إيوا كنبل كلنا اتهم سرعات بزفطروا جونس استفطر أي حزب خم حزبي بردقيلو بعلو سيلو ما ينت ما يولدي مسأنا نحنا ونا كدنا قوم يخونا انت كايدا ثم سرعات أملا كولو زعتو حما أن قصرتون زخونا كايدا قبل علينا أيوم شيء مزلوا إيه قبل علينا أيوم أكايدهم مزلوا نحنا خاء تنساتهم زجوروا ونجر طفقات نخن هاي بهالنا نجبر مالتي نخن كحس كنبل أبشجراتنا أتولنا حجون تمزل شجر تماسة صلي بايزوي مالتي أقرابية مقبار نابنة الهزبي شراء قبل على الهزبي عدقرات رجل خمسين زخونا ملخة نخلوه قل مالتي هزبنا بوزي تدربشوا كي تدربشوا أنا رجس أنيا مالتي بوزي تدربش سبعة اللي أمنن جن مهناتو زودقة يعني مش أرش حجزية زرسحة أكايدا سلا زخونا بزوج دايزي تناديكم أب شر زلوا من سيزي حسب عدقرات زلوا زي حسب رايا زلوا حمرا زلوا كلها ناس حسبنا أنت نحسب نحن تعدينا نحسب احنا كنقدلت لنا لتقراينا دمنا كنفس صوعت لنا مالتي ما حوك ناتي نما يزوم كوتينا قوتيتهم نعيلهم سعونا إلهم حزبنا خيدم مالتي هذا نبرت مقلينا من سئنا حسبنا كنقلصينا تايل قبر لبزع حجرنا كنتا كنفلقنا اتوينا تلنا او يمنا مالتي لا حاول نصوعلو لما درخ حسابنا كنقلص لنا ابي اللي منقد استايزي قاو بيتر مفرح حدني وبتليجرام حزق زاحزو لا رينا ملكعنا كرشرشكم يا مفرح تدخل قزع بتعمل تصلي مالتي حدا قلسه يزي قرم حدا قلسه بيخوانن بايزوي بيهايند السين بزحات سوات الله مالتي السبزي ناي حدا قلسه سرعه وكايدا وي كاسيلو اكايدو زززو تزاز اب تغبار زوعل له عاد ندحر تفطيرو زي حدا غازب ديكتاتورشيب كمزي تجميرا نيرا بخمزي اخا تقصللا مالتي حدا ازز نسون تمويتو يعد تموت نسون تلي اغن ورق يو نمنتاي كل حماق زي يغبر ايشي مرص اي تخايده مغلي يولو ابينا يسرعت كم زلنا تبنا فلتكا زين فولطو قلعون كمص انا كوين فولطو أبان ودو مهدي نيرون أبان منجي نيرون ويب كالي من سرح دي نيرون ينفلطن أنا دحاري فليتين معلي دحاري دحار كمزل إلهم حيتي كمزي زبالة الشباب بيت نسبة يدلن تصرى ديمقراسي باك بتعمل تصرى ديمقراسي إذا كايدان مود حراي
ጌታቸው ረዳ ዝበሃል ሰብ አይፈልጦን አይንፈልጦን ነርና እምዝብሉ ማለት እዩ አይንፈልጦን ነርና እምዝብሉ ኦብቪየስሊ ሓቂ ንዘራረብ ንሕርዳ ተባይሉ مساعتهم استقالوا سبات تخوينهم من بعد دكتور دبرتيون يفلطوهم نيرهم قدمي دكتور ابي مصيو ناب تግራይ ممحدارو وكا تموليسو ممرحو دكتور دبرتيون مصيو دكتور دبرتيون يخون فتله ورق تخون ጌታቸው ረዳ ዝበሃል ይኹን ዝፈልጥ ሰብ ምን ኣሎ ምን ነይሩ ብሹምሹም ዝፈልጥ ክነብር ይኽእል እዩ አባልነት ዘሎ ወይ ብዝኾነ ተወኪል ዝኸደ ከምዚ ዝተዛረበ ገለገለ ዝበሃል ብዜናውን ድሓሪና እንዳራኣና መጽና ከምዚ ሎም استقالوا ስገለ ዝበሃል ማኽረት ዝበሃል ምን ከተፈልጥ ነርካ ንሕና ንፈልጥ ነርና ባይወሉ ማሕዳርና ትግራይ ነይሩ ሰብን ምን ታይ ዝሕሱ ዘሎ ታይ ዝኾን ዘሎ ተሰብ ዓበይት እንተኮይንኩ ድማ ቃልሰ ተፈልጥዎም ትነብሩ ኢኹም ትነበረ መንእሰይ ግን ንሕና ይንፈልጦም ኣነኳ በአካል ዝፈልጦም በአካል ካብ ዝራእኹም ሰባት እዚኦም አይራኹን ሕጂ ኣነ ምናልባት አባይ ፀሐይ በአካል ርእየ ኣለኹ ዶክተር ፕሮፌሰር ሳሞራ ዮኑስ ዝበሃል ርእየ ኣለኹ ፕሮፌሰር ኡኒ ማለት እዩ ብጣዕሚ ዝገርም ማዕርግ ዘለዎ እዩ ማለት እዩ ቀዳማይ ሚኒስተር ነበር ክቡር መለስ ዜናዊ ርእየ ኣለኹ ማለት እዩ ብጣዕሚ ዘድንቆ ተሓስባ እዩ ነይርዎ እዚኦም በአካል ርእየ ኣለኹ ንእሽተለይ በአካል በትሽዑ ግዜ ግን ናይዞም ካልኦት ብድሓር ዘለው ዝነበሩ ሰበስልጣናት ወይ ከዓ ዝተፈላለዩ ናይ ሚኒስተር ማዕርግ ተዋሂቦም ፈቆዶ ካልኦት ቦታታት ሰርሑ ዝነበሩ ሰባት ይኹን ኣማኻሪ ይኹን ግዛዕ ይኹን መን ይፈልጥ ሕጂ ምስ መፁ ዶክተር ደብረጽዮን ንዓዲ ምስ መፀ ፈሊጥና ማለት ኣማኻሪ ቀዳማይ ሚኒስተር ኣይት ሃይለማርያም ደሳለይ ከም ዝነበረ ድማ ጌታቸው ረዳውን ቦቢልና ፈሊጥና ማለት ይሽዑ ኣብ ኩናት ግን ማንም ሰብ ይፈልጦ ነይሩ ወይ ድማ ኣብቲ ኩናት ይነበሩ እንቶም ቦና ይራእይዎ እንተ ኩናት መግለጽታት ገለ ተወፅቶ ለበ ብመዓልታ ኣይሰምዑ ነይሮም ማለት እዩ እምበር እዚስ ከመይ እንደ ዝኣመሰለ ሲሉ ዘለ ስሕተትን ጉሕለትን ከም ምዃኑ እዩ ቃ ዝሕዝነክ እዚኦም ሕጂ ኣብቲ ካቢኔ ኣባል እንተ ዝኾኑ ዞም ቦና ኣይንፈልጦን ኢና ኢሎም ንዕኡን ኣይንፈልጦን በቃ ኣነ ንባዕለይ ሳይፈልጦን ምባልያ ተሪፋቶም እምበር ከመይ ንሕና ሳብ ግዜ ኩናት ጌታቸው ረዳ ዝበሃል ሰብኣይ ሳይፈልጥን ነይሩ ሰብ ከመይ ዝኣመሰሎ ቦ እዮም ብጣዕሚ ዝሕዝን ባይዘወይ ግን ዝተሃነፅናዮ ንሕና ዝተሃነፅናዮ ንኻሊእ ትንእድ ንኻሊእ ተጉልህ ንኻሊእ ትሽልም ንባዕልኻ ግን ኣነ ይበሃልን እዩ ናይ ህዝቢ ትግራይ ኳሊቲ ወይ ናይ ህዝቢ ትግራይ መንነት እዩ ንባዕለይ ምዝራብ ኣይፈቱን ብዛዕባይ ክጅንጅን ኣይፈቱን ንባዕለይ ግን ዝጥቀመሉ ካፍቶም ኣብቲ ህዝቢ ትግራይ ናይ ህዝቢ ትግራይ ቃልሲ ታሪክ ዝሰርሑ ጀጋኑ ሓደ እየ ኢለ ዝኣምን ኣነ ንባዕሎም ትክክል እዩ ታ ባህላዊ ናይ ስነ ልቡና ተሓሳስባ ዓድና ዘላ ትክክል እዩ ማለት እዩ ቅድሚ ሕጂ እውን ብዙሕ ዝሕጉልና ዘሎ ወይ ከዓ ዘውቃዕና ዘሎ እቲ ጉዳይ ብዝተፈላለዩ ቦታታት እውን ማለት እዩ ዘጠምተና ዘሎ ከም ሽግር ኮይኑ ንሪኦ ዘለና ወግዒ እዚ እዩ ዘይንጅሃር ምዃንና ወይ ከዓ ኣብቲ ሰራሕናዮ ዝኾነ ይኹን ዓይነት ዘረባ ዘይንዛረብ ምዃንና እዚ ድማ ካብ ወለድና ዝመፀ ካብ ባህልና ዝመፀ ስለ ዝኾነ ንብዙሓት መጥቃዕታት ግዳይ ይገብረና እዩ ግን እቲ ንገብሮ ነገር ንፅድቅን ንነብስን እንተዘይኮይኑ ምዝራብ ኣድላይ ኢለ እየ ዝኣምን ሓደ ግዜ ማለት እዩ ናብ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ምክትል ፕሬዚዳንት ግዚያዊ እንታይ ይበሃል ፀጥታን ሰላምን ኢሉ ሕሊፍዋ ዘሎ ማለት እዩ ዋኒኑ ዘይሕጋዊ ምንቅስቃስ ጠጠው ክብል ምፍላጥ ይምልከት ውሳነ ኣመራርሓ ሰራዊት ብዝብል ዘይሕጋዊ ጉባኤ ንዝገበረ ጉጅለ ስልጣን ንምርካብ ዝተጀመረ ዘይሕጋዊ ምንቅስቃስ ጠጠው ክብል ስራሕ ፈጻሚ ካቢኔ ግዚያዊ ምሕዳር ትግራይ ምውሳኑ ይፍለጥ ናይ ሰራዊት ኣመራርሓ ይኹን ካሊእ ኣካል ኣለን ዝብሉ እምነት ስርዓት ብዝሓለወ ሕቱ ዘቕርበሉ ኣግባብ እናሃለወ በብጣቢኡ ወረዳን ኣሃዱታትን እናጓፈርካ ዝግበር ስርዓት ምፍራስን ህዝብና ናብ ግጭት ከኣቱ ዝገብርን ሓይሊ ፀጥታን ዝሕንሽሽን ስርዓት ኣልቦነት ዘምፅን ኣካይዳ ምዃኑ ብተደጋጋሚ ተገሊጹ እዩ ንህልውና ህዝቢ ትግራይ ዓብዪ ዓቕሚ ክኸውን ዝግብኦ ሰራዊት ክሳብ ሕዚ ዝግባእ ቆላሕታ ብምስኣኑ ዝገጠሞ ማህሰያ ከይኣክል ኣብ ማህተም ምምንጣል ኣትዩ ክርመስ ምግባር ኣብ ውሽጥና ዘይዛርጉ ወንፂ ተፈጢሩ ኣደዳ ፀላእቲ ክንከውን ካብ ምግባር ሓሊፉ ዘምፅኦ ዋላ ሓንቲ ጥር ትብል ረብሓ የለን ኣብ ሰሜን ምዕራብ ማእኸላይን ዝተፈፀመ መነወሪ ተግባር ከይኣክል ኣብ ዞባታት ደቡብ ምብራቅ መቐለን ምብራቅን ብመራሕቲ ግንባር ዝምራሕ ዘራጊ ምንቅስቃስ ካብ ፅባሕ ጀሚሩ ንምግባር ምድላው ከም ዝተዛዘመ ንምፍላጥ ተኻኢሉ ኣሎ እዚ ሓደገኛ ኣካይዳ ብህፁፅ ደው ይበል ኣብ ኩሎም ግንባራት ብሓፈሻ ግንባራት ደቡብን ሰሜን ምብራቅን ብፍላይ ካብ ኣፍልጦ መንግስቲ ወፃኢ ዝግበር ዝኾነ ይኹን ናይ ሰራዊት ምንቅስቃስ ከይግበር እናፍለጥኩ እዚ ዘይሕጋውን መዕነውን ምንቅስቃስ ከም ዋና ኣዛዚ ላዕለዋይ ሰራዊት ብቕልጡፍ ደው ከተብልዎ እናፍለጥኩ ነዚ ትእዛዝ እዚ ሸለል ብምባል ኣብ ልዕሊ ዝኸዱ ሓለፍቲ ብህፁፅ ናይ መእረምታ ስጉምቲ ክውሰድ የተሓሳስብ ቅዳሕ ንቢሮ ሰላምን ፀጥታን ንሜጀር ጀነራል ዮሃንስ ወልደ ጊዮርጊስ ንሜጀር ጀነራል ማሾ በየነ ጌታቸው ረዳ ካሕሳይ ፕሬዚዳንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ራእይ ኢሉ ካብ ፀሓፎ ማለት እዩ ሓራ ሕጀብ ዘረባዚ ክልተ ዘረባ ኣሎ ማለት እዩ ሓደ ዘረባ እንታይ እዩ ምናልባት ኣነ ብፅቡቅ ንኺድ ኣይንኺድ ተሳኔ ንኺድ ኣይንኺድ ብዘየገድስ እንድሕር ደኣ ንዓኻትኩም ውረድ ኢልኩምን ዘይኣምን ወይ ከዓ ዘይሰምዕ እንድሕር ደኣ ኮይኖሞ
نتوم أنا شمكم أبلات تكالات محتم زوسد أكلاوي حقا أكل الحرد أتوافيرو قبلنا تيولون نمبالي مالتي بتخالي وجنس مفرر حيو مالتيو الرم تحت وصل لكم زبل حتى أيو بتخالي وجن كع قبل علي زي فرسك زيهم حدار سقوم تنزوصل زلوا ودب حوحات مالتيو أنا فرس كوني أنت بلتقولون نساتهم بزي حقا من قد بريزيدانتنا خمسة كنا أوجنا أينا سلجي نفس الشو من قبلن بمبال ناب كوينات نتهز بحيس كأنا متعوز جبر سرح مالتي زي مالتي مالتيو تشومتنا زي تمولسول مخنيات باي انمينس شومتنا زي تمولسول زل مخنيات تشجر نتجزياو محدار سلطان بمهابون تجزيه دما خنوح سلا زفقدنا نازبل مو زين حنفشوت سلاماو زخزول نابرانا يتغارو ليترالي خيدناسي باكل زين حوسمو ناب رابشا مستلعله تربشنا الكاميس كان عالم كم دليت كان خطاو مغبار زغبر زل صعر مالتي تطو كبل زغبا حدغنيا تغباري انويس بتعامه حدغنيا مالتي ليترالي ندحر قصيلمو نتوم زمصو طرح يكون زحسي نخلانا اذا حسينا نحاسو لي زغبا خلت غزه አሁን በዚች ባለች አጭር የ4 ኪሎ መንግስት ስልጣን በኤርትራ ህዝብና መንግስት ይቅር የማይባለው የድንበር የሉዓላዊነት ጥያቄ አንስታችሁ በድንበርም በማህበራዊ ትስስርም በፖለቲካም በምንም አይነት ግንኙነት ከሌለው ህዝብ ጋራ አላስፈላጊ ቂም እና ጥላቻው እስከ መግባት ሁለት ጊዜ ብታስቡ ይሻላል አረ ገረም ክልተ ጊዜ ሕሰቡ ትብል ምኽሪያት ዘላ አቢኒ ሻዕቢያ ተዘወጦሲ እንታይ ኢና ዓናቲ ትጸገምና ኢትዮጵያ ኤርትራ ኣብ አዲስ አበባ እንዳነበሩ ጉደልካ ደሓን ሓንቲ ደቂቃ ሃበኒ ኢትዮጵያውያን ኣብ ኤርትራውያን ሲ ዓዶም እሾኽ ኮይናቶምስ ኣብ ኢትዮጵያ ይነብሩሉ ኣብታ ኣብ ዘመሓደራ ኢትዮጵያ ይነብሩሉ ተሰዲዱ ይመጸለሰ እዚ እንዳኾነ ኸለሲ ሞልኡላው መሬት ሒዝና ليلاوي تهاجر عند حلوت كلا صباح نقول أبي نعنا حجزنا دي ولا بستفعله من قد أتيو حسب الحرد هذا صدق كهوين محري حاول ما لسي تكالكوليشنس قرب عينا يربحنا نسي كنرادد قالوا إنه بحاله حدا سبات نو حري قرب تكالكوليشن إيشي أنا هاجر يدو عدي يدو بحر يدو شنت أرى يدو بلك أيقونن محرها ميرت كاسي تفوتوا مصدرها تفوتوا هيوت كاس تفوتوا نابرها بلتريد كهادين قاب بحر غير كاس حجي بحر مستقر كاس ميرتي له بحري انا لعل عدين زبلت النجر يله تردي كله بيوت لعل فاميليس زبلت النجر بعالم يله تردي كله نعوم نتم فاميلي كمان دربيه مال بقولكم يخي اقم يقول برجينا حمود وين قالس نيرو انا نسراويتي قدحني وي اني نعدي كده بحري كلا خلي زبل قالس انت اللي برجينا حمود وروش كمان انقص كاتبو باني كيد بقى كيد قالس دنگه هل قد قالس طول كما يبقى حراي سلازي لما أنت زبلنا زول مالتيو كاب جبوت استلعلو بزحات تايد بالو كاب يمن بحر مالتيو قربا زركب بوتا إثيوبيان زركبوا لهم استسافر جلباتات نيرهم إثيوبيان حاويسو كاب 180 نلعلي سدتنياتات كمزموت يو حوارات منقستات زفلت زول مالتيو كا IOM بحر مالتيو زي نقرنا زول بخالي بحلا سدت المكران شجرن كم زنبرن زوم تريهم زول خمسة أتم بقولهم كا زموت خمس خوني مالتيو كلهم نظام ناتي ورصهم إلنا لنا مالتيو نتخالي زولو خاراهو يفترلو كاب سدت زناقفر لعمت حاسوت مزراب قديفنا مالتيو أو حقنا عسللو عبيخون ناباي بمولو حق خزاربنا تقبو حاسوت زقرفر لعمت يقبر لنا شاو كان غنيو تال اللي هم يسمعنا تصبو يسمعنا يغني لنا Good light نحن حضرت حواتي ما نطيب